جواناں کوں ݙسا کر نا، اے ٹک ٹاکراں کوں ݙسا کر نا، اے جیڑھے گاݨیاں نال محبت کریندن ݙسا کر نا، جیڑھے پیو ماء سݙے، موبائل نال اتنی محبت ہے جو پتہ ہی کوئی نہیں جو بابا کݙاں توں ہکلاں ٻیٹھا مریندے۔ ہیں انہاں دی تربیت کر، تیں اپݨی اولاد کوں خود ونڄا چھوڑائے، تیں ݙیوݨا انہاں دے ہتھیں قرآن، تیں ݙے چھوڑائے موبائل۔ خیر خواہ تاں توں آپ اولاد دا ݙاڈھا ہیں، تے ولا گلے کریندا ودا ہودیں سئیں، ساݙی اولاد منیندی نہیں، تیں چوکھی پیغمبر دی منی ہے۔ اوئے تیں چوکھی علی دی منی ہے۔ علی تاں فرمایا بچپن رکھ کے جوانی تک ایندا ہر ݙینہہ قرآن دے مطابق ہووے۔ تیکوں تاں پتہ ہی کوئی نہیں جو میں ٻچڑے نال ٻاہوݨا کتنا ہا، ایکوں کھواوݨا کیا ہئی، ایکوں پواوݨا کیا ہئی، ایکوں میں کمپنی کیسی ݙیوݨی ہئی۔ تیں اپݨا جی چھڑائے، 50,000 لائی، موبائل ݙتئی، سارا ݙینہہ او بٹݨ دبیندا رہ ویندے، تیرے نال الاوݨ واسطے اوندا دل ہی نہیں آہدا۔ کوئی اتنیاں رنگینیاں اوکوں ݙکھائیاں نہیں ہیں، اوکوں ہݨ کیا پتہ جو علی جیڑھا دین بچائے او کیڑھا ہے۔ او جیڑھا بندہ سارا ݙینہہ ون پونیاں عورتاں ݙیہدے ہیں تے انہاں دے لباس ݙیہدے، او جیڑھے او تیں موبائل ݙتا ہے تے جو کجھ اتھاں لڳا پئے، او جیلے اے ݙیکھسی، اوکوں کوئی ٻئی محفل بھاسی؟